اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. کوشش کرو آمین سارے سہمان حق کو میرے بارے میں آقا جلد تشریف دینا. آمین آقو پامال لاش وارث جلدی آمین. وہ لاشے جڑے کفن دے سکچ رہے جڑے ترائے دین بھکت پہ رہے جنہ دفنا منا آو شام تو میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں روندی اکھی نال آمین آقو بی بی دلال جلدی آوے نتھے برکے دا انتقام ہووے من سات اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناظرم ودلیلم وعینم عطا تسکے نبو ارزقا تو انمت ہاو فیہا طبیب عادرکنی یا صاحب الزمان ادرکنی ادرکنی فی سبیلک. اللهم صل علی محمد و آل محمد واجل فرج آل محمد. جتنا جتنا تھوڑے ذہن دے وچ آل محمد دی عزت مقام آبرو بلند ہے اتنی بلند صلوات تلاوت کرو. بسم اللہ سید بادشاہ دے نال جتنی کرو امداد کرواؤ. کریم اللہ میرے بھائیوں کی محنت قبول فرما. ذات پروردگار تو کو وسدہ آباد فرما. جو جو آرزوئیں گن کے آئے ہو ذوات مقدس آپ پر نیک حاجات پورے فرما. اگر مزید بھی کہیں اٹھنے تو جلدی جلدی ایک سوچ کے اٹھ گنو میں ذکر پاک شروع کروں. کریم اللہ میرے بھائیوں دے جملہ مرحومین دے درجات بلند فرما. انشاءاللہ ویزی کاد بھائی زمرد عباس دے کول بانی ہومن دی حیثیت نال حاضری ہوشی اور ستارہ مائی کاٹ گڑھ حمل انشاءاللہ بشرط زندگی بانی ہومن دی حیثیت نال حاضری ہوشی. ہوں اجازت ہے میں قرآن پڑھنا شروع کروں. کوشش کرو سارے صاحبان صلوات بلند آواز نال تلاوت فرماؤ. میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیاں آدم بین الماء والطین زینت المسجد و
قانون فوج دی بھرتی دا میرے بات سمجھو میں آپ ہی پڑھنا. اچھا بابا میں نو کراں تواری چٹی راڑی ہاتھ نو جوڑو حکم کرو میں ولا پڑھ لے. چھ ماں دا سعودی کر گیا ہے دنیا مثال اتنی عمر دیتا حیوان ہی کوئی نہیں ذبح کر کافی تو زیادہ بیٹھے ہو کافی تو زیادہ بیٹھے ہو. میں آزادار دے مکانی جی ذاکر ہاں میں جی حصے کی عبادت وہی کافی ہے جڑا میں خود بہ کے بطول دے پتر کو رو کے میرے بات سمجھو میں آپ ہی پڑھنے بابے ہونا موجود ہے. قسمت امراء القیس دی دھی دی اپنی مولا صحت دے قسمت امراء القیس دی دھی دی اپنی ماتمی اوزادہ رو جنیاں دو اولادہ ہن. بابا ان شاہ جی عالیہ تے حسین دے امتحان بھی دو تے میری این سین دیاں اولادہ بھی دو بدا مہا شام ہا اللہ ودی دھی عطا کی تھی. یہ ٹائم اوکھا جی ہیں جڑے ٹائم دے وچ میں کھڑا ہویا لنگر دا ٹائم ہے پیچھے جڑا آزادار صبح دھمیں دا ٹر آندا ہے زہرے ہوں لنگر بھی کرنا ہوندا ہے اور مجلساں دے وچ لنگر دی بنیاد رکھی بھی شدا دے ہری اسلام دی امہ بسم اللہ لنگر دی بنیاد کہہ رکھی ہے بولو باب الحوائج دی امہ. میں کو خود گبوں ودی عقیدہ تے پاک سین دے نال میں بابا جی امام بارگاہ بنے دا پیان جندا نام میں تجویز کیتے جاگیر مادر علی اصغر. میرے آقا خود فرمائیں نا کہ میں حسین کو گھر چکنا نہیں لگ رہا دیکھا معصومہ دے معصومہ دی امہ میں نوکر بابا میں نوکر بابا میں بسم اللہ کراں چھوٹا محاذ ہے کربلا
اللہ چھوٹا پتر عطا کیتا، میری سین دی ماتمی اولادار دو اولاداں پتر بن گیا کربلا دی زینت، تھی بن گئی شام دی زینت۔ ہاں جناب ہی تو ہے کریں دے وائے ماتمی اولادار، میری سین دا پتر سمجھیا کربلا تھی سمجھئی شام، ہن جڑے چھوٹی اولاد ال بیٹھے ہو ہاتھ کیڑا جڑا حسینے تے نہ آوے یا ہے نہ کرے، رومن والی گل ہی ہے نہ کہ سمن میری سین دے پتر کو دتے۔ اللہ ماں اتنے ڈھیل لگ دی نوکر بابا، میں نوکر بابا، میں بسم اللہ کرا نہ کہ سمن میری سین دے دی کو دتے، میں بسم اللہ کرا۔ مولا سلامت رکھے، بالکل قریب تمائن کرنا چاہنا ماتمی اوزادارو، آقا مہدی لکھ نبی باب الحوائے شہزاد اہلی اسکر کاروان شبیر دا آخری سپاہی، شہزاد اہلی اسکر دن موت کو مچھلی دنال مشابہ کی، مچھلی دنال آقا مہدی لکھ نبی اپنے کتاب میں لکھ دیں جنہا مچھلی کو پانی تو باہر کٹو پہلے تڑک دیئے، جنہا تڑک نہیں سکتی بد کرمتا تبدیل کریں دیئے، کہیں میں لے سجے کہیں میں لے کھبے، ماتمی ہو زادارو جنہا یہ طاقت مک میں دیئے، یہ ہون میری امامان دے بہنان دے اسے جو میں مضمون شروع کی تا ہے تو اسے آلے ہو وہ لکھ دیں جنہا یہ طاقت مک میں دیئے وقت کہیں میں لے منہ کھلے سی، کیا بات ہے کیا بات ہے، میں نو کہنا کہیں میں لے منہ بند کرے سی، اچھا میں بسم اللہ کروں، میں بسم اللہ کروں، بالکل میں ضرور پرساں ازادہ ہو رہے میری سائن دا مخلص ازادہ ہو رہے کاغ بی بی تک وزدہ رکھ میری سین تک وساوے میری دلوں دعا آئے سر چاہو کہ میرے پاس رکھائے، ماتمی اوزادارو سب محرم کو پانی بند ہوئے، او چھوٹی اولاد آلے ہو اٹھ محرم تائیں معصوم دا بیرا تڑک دا تا جنہ اٹھ دیگر گزریے مد کربڑا تبدیل کریں دا کہیں میلے سجے کہیں میلے کھپے، اے حالت مک گئی آسی ماتمی اوزادار وقت کہیں میلے منہ کھلے نہ، یا سیدہ یا سیدہ کہیں میلے منہ بند کرے نہ۔ ایک منٹ دا بابا وارے کو اجازت گن کے ایک منٹ دا میں تجاوز کرنا چاہنا، پیاس دی شدت دے چار درجن زندان شام وچ سین معصوم پوچھا آئی اپنے سجاد ویر کو کہ اے میرا امام بھرا پیاس دی شدت دے کتنے درجے ہیں، امام فرمایا چار، پہلے درجے دی شرح بیان کی تھی بھی پیاسے دی کیڑی حالت ہوندی ہے، فرمائیں دن ایندے ہوتے فائز ہے میرا جن علی اکبر، ایندے تو بعد جیڑا اوکھا بابا درجہ ہے پیاس دی شدت دا ان دی شرح بیان کر کے آدن اندے اتے فائد ہیں میرے بابا حسین، وقت نہیں ہے تو میں شرح کر رہا، پیاس دی شدت دا جڑا تریجہ اوکھا درجہ ہے اتھم پیاسے دی کیفیت امام بیان دی دیئے بھیڑ دے سامنے کہ معصومہ اتھم پیاسے دی یہ حالت ہو دیئے جو انہیں تالو نالو زبان نہیں چھٹ دی، وہ بندہ آیا نہیں مجلس دے جیدہ حسینے کے نہ آو، فرمیدر معصومہ کینے ہوتے فیض ہے تیرا چند حیلی اسکار کون سے آلے ہو جنہاں یہ چھوٹیاں دھیئے انہاں دے ماتم نہ میزہ میں نہ ماتمی اوزادار چوتھے درجے دی شرح بیان کر کے ماتمی اوزادار امام سجاد رومن بھین پوچھ دیئے وضاحت کر، امام رت رو کے آدھے بیٹھے اتھم پیاسے دیئے حالت ہوں گی ہوں گا گوشت ہریاں نہ کو جدا ہو، معصومہ دیئے آزان یو سجاد ویر کہ سچ پوچھ دیں تو ہون میری ہریاں پانی ہو گئے، سجاد میں نو کرا سجاد میں بڑھ
سہائی حسین مظلوم دا پتر تیری اسرار شبیر پتر کو چاہے میدان ٹرین کمینے بکواس گھر کے آدم تھپے قرآن میں لکھ دی اندر استعمال کرے ان بھاری جرمانہ لگتا ہے پہلی جنگ جتھا انعام ملے حسین بچڑے کو ہاتھ چایا ہوئے ہی کمینے نو تیر چھوڑے آئے کیسی آئیں کربلا والی اماں او جڑے چٹیاں ناڑیاں والے ماتم پہ کرے دیو ان در خیام تے کھڑی آئی حقل مار کے آدی اللہ
تقدیم کیتی ہے آجن لال درد ہی آجن نہیں بابا درد نہیں میں توارے ہتھاں دا مصلہ بڑھایا ہے اُتے سجدہ ہے شوق رکھیتا ہے آجن لال تے کو کوئی نام مل ہے آجن بابا جڑی پچھلی رات گزری ہے ساری رات مطمئن لائی اما پریشان لائی آتی آئی ہر قید جوان تو بولی نہ علمان سلامت روے تیرے ماں نماز میں اٹھے ہوئے قبلہ شاہ جی نیا اوکھی روایت پڑھتا تیر حی زہر آلودا زہر دی بجانال زخم ودھتا گیا ہے چمدا ہے تیرے پیارے